hadii qof gubanaya kaa soo horbaxo maxaad yeeli lahayd? Qof ololayo dab ku karay hadduu kaa soo horbaxo maxaad yeeli lahayd? Wax kale kamaad fakarteen inaad damisa mooyaane? Socanka maaha, mara ku qabataya, biyo ku saydhaya, cid ku waxaad doonto kula cararo, wuxuu maad sodhan lahayd marorta qofka dami. Waxaa la mid a markaad aragto tolkaa iyo dadkaagii oo naar ku sii socda, dhabahay hayaaru yahay maxay jidkii naarta u kici jiray? Qofka muslimkii markaa waa dhawaaqaya war ka jooga naarta, war ilaahay ka cabsada, war cibaadaysta. Haddaad dadka khayrka u sheegto oo ilaahay gacantaada ku hanuuniyo, dee waad badbaadisay. Shaqadii ugu weynayd ambiyadu qaban jireen maxay ahayd? Waxay dadka inay cadaab uga digaan jannana ugu bishaareeyaan. geedi hadduu kugu soo baxo dad guuraya oo wax wanaagsan raba inay helaan, waad halkaana roob ku ogtiiyo barwaaqo, halkaa ay afka ku hayaana aad abaar ku ogtay, maxaad odhan lahayd? wararkani meel la qabta maahe, halka baa ku arkay geediya barwaaqe xagga kanu ka cabaad kula talin lahayd. Ilaa waad aragtaa geedigan hayaankae meesha daran ku socdeen. Waxaa la mid ah iyadoo ilaahay inooga warramay janniya naar inay jirto, markaad aragta geedigii oo kusii jeeda xagga naarta, inaad tidhaahdo war ka daaya, war xaggan baa khayrku jiraa, war dhankana u socotaan maaha, maxay dhankii khayrku yaallay maaha. Sida awgeed baa ilaahay qur-aanka wuxuu kaga warramayaa dacwada iyo diin dadka gaadhsiinta. Nin baa ilaahay qur-aanka inoogaga warramay aan isagu rasuul iyo nebi toona lagu sheegin, fi suurati yaasiin. qisaska qur-aanka qisas aada u cajiiba ka mid ah qisada suuratu yaasiin ku jirta, ilaahay wuxuu kaga warramayaa magaalo saddex rasuul loo diray oo diiday. rasuul loo diray diideen oo mid kale lagu kordhiyay oo diideen oo mid saddexaad lagu daray, facazaznaahum bithaalithin, dabeetana way isa soo taageen. inna tatayarnaa bikum, baabay ka mareen, waa diideen diintii. nin magaalada ay joogay laakiin dacalka kale joogay, halkanaa ka joogtaan magaalada kalu ka tag joogay, wuxuu maqlay magaaladii in rasuul timiyo dadkii diideen. dabeetana ilaahay qur-aanka wuxuu ku tilmaamayaa halkaasuu ka cararay. wajaa rajul min aqsa almadiinati, wajaa rajul yascaa, daa horeysay mise min aqsa almadiina baa horeysay? iya wajaa min aqsa almadiinati rajul yascaa. ilaahay marka hore wuxuu tilmaamay meeshuu ka yimi, meesha laysku haya inaanay ahayn. marka koowaad aqsa almadiina baa la yidhi, magaalada dacalkeeda halka u durugsan buu ka yimi. waxaa kaloo la tilmaamay qaabku u socday, nin iska xaragoonayo aa yar socda inaanu ahayne, nin ordaya inuu ahaa, tolkii buu rabay inuu badbaadiyo. magaalada dhinaceeda dambe nin ordaya kasoo cararay baa ilaahay yidhi. muxuu leeyahay ninkani? wuxuu iska xil saaray eegada ismu odhan war meesha saddex rasuul la beeniyo, adiga mid baa wax ka dhegaysan, isa iska tagde danahaaga iska raaco. hadda waxa laga yaaba inaad tidhaahdo war markaa wadaad ku wacdiyo, wadaadkiiba haddaan raacin, maxaa adiga ku lugoynaya kan? laakiin saddex rasuul baa la diidan yahay, laakiin weli wuxuu dareensay in xil saaran yahay, inuu qof bini aadam oo wax qaban kara inuu yahay, inuu wax taro. dabeetana ilaahay wuxuu leeyahay wuu soo cararay ninkaas meeshuu yimi, isagoo le maxay ittabicuu lmursaliin ittabicuu man laa yasalukum ajran wahum muhtaduun. war tolkaya buu leeyahay, war rususha raaca, war dadaan waxbaba idinka rabin oo haddana hanuunsan maxaa ku diidaysaan? bini aadamku hadduu aad istidhaahdo ama jeebkaagu ku socdaa ama magac iyo maamuus iyo madaxnimiyo waxbuu kaaga doonayaa, waxaa laga yaaba inaad sira adkayso, isbadaxa adkaysid. laakiin qofku hadduu wax kuu sheego isagoo waxbaba kaa rabin, adduunku weydiisan, madaxnimo ku weydiisan, waxba kale kaa rabin, hadduu wax kuu sheego waad tilaada qofkaas wuu kuu naseexeeyey, ilaan dan kaloo kugu qabaa ma jirto, ee waad tilaada wuu kuu naseexeeyey. wuxuu ninkani leeyahay waa rususha raaca, waayo adduunna idinkama rabaan, magacna waxba idinkama doonayaa. ittabicuu man laa yasalukum ajran wahum muhtaduun,
وروانا هنوسين حق بايدين شيئا وحكوا ايدي كربا انما يجران الراعب كلي ولا داس ما يراعين سقوح شاكتين مؤمني انه الهي الرومي رسوشنا الروميسيين تبهتنا ويدي لين سيع علماء الشيغية ويدي لين فرك يدي لين محاد عاي إلهي با قرآن كوحي نوغو سيوغوري نين كانو آخرة چوغا ويحيو هدنا كفكري هذا ما همركو أدونك چوغي مركو أدونك چوغي شغدي سوى الله يراشا مركو لنتا آخرة قبطي سيدو هدنا وفكري با إلهي نوشا آخرة مركو تغي مو أورانين نمان كي رسوشنا ديدي أديكنا كدلي إلا هو منها كرير من كما فكرين أولي واحتربوا للربا يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين بلي يا ليت الله تعالى لها يا بلي تلكي إن أقال لها يين سيد إلهي دمبي قول رافي أوي كرامي نعمي سيي جعلان لها يني ما انت وقادان سيقول راعان يعني ينا الرسول شو صار راعان يساقوا آخركم مقان أيو ولي وحتولك للرشعليو للرادين يا محي أيو وناك للرادين يا مو أرانين واروان من كي يدي لي يادون كي كينا يا آخرة يدي لي لكن وحلاي هاي يساقوا حقا شوقوا ولي وحلتشعلي هاي كوا إن خيركو قادو وتولكي انت إلهي الرميان وحاو نمعكو تريا وحدا بالدافة استيا كرامة ألا سيئي إنا وحكا هلا إذن أيها الأحبة أهلان ور مؤمنكو مؤمنك الدفطاهي وكادتكو أيكو سهرتان وكادتكو تشعلي نيسنا دتك خيرك الله تشعل وكاونا قفافينيا وكادتكو واحتركوا وكادتكو أنفع الدنيا أنفع آخرة بأوله وحبنا آدم الغو أنفعنا كاسبا وروح نبي الله محمد عليه الصلاة والسلام يسوق دقال كتيرو يهودا يدقال لما يان غزوة خيبر دقال هذا قبوها قال عاديه إني ما كان ولا فرن كريواي دور مال موت بعد دقال كسعود الله يسكسون قنعي ما لتي دم النبي ويرساك وحن رايا ضع على كمسلمين توحن وريبيا نين إلهي وشعلي إلهي رسولك وشعلي نسنا شعل دبتنا علي بن أبي طالب الله ويره علي بكورة بكون عضي وبكورة سين بعلمه يو وبكورة سين بليه ويره بيره علو كتف يو دعائي على إنه في ويره هذا دبتنا على إن كان لودي على قوة جامنتي شنن كي عيدا كلا قد جاء أفكار إنه ما تقوى هذا الله عيدا كانوا كحيسته أيان لودي هذا قال إس حيسان و دغال دور معلومات هره كو ده جيرتين او وحيدو كو كلا دنتين او غوبتا اسكو هيسان او نينكا دغالكا غلين سمحات كولا دردار ملهي حلغا يا بدي نغا غلغا نين اد كو دردار ملهي نيمانكا حبتها كسي دين سيدي اودو قبن كرتو يي ددن سي قدهد كاغا ان اد اورن لهي لكن نبي محمد تا كولا ما دردار مي و هو كو ييري اسلام نما ويرد كو نمك كاسوا يهود والله سيا والله دغال سيا هذا خير بالله لا ربا واي قفك مسلم كاصل كبا دك خير ولا ربا اصل كبا دك خير ولا ربا قال لما دا اني كدنت فايده كوما لها انت قال كدتو دبتنا ليس فايده كوما لها وحا كاغه خير بدن ان اسلام انه اسلام نما كدتا دبتنا نبي و خو يري فوالله لأن يهديك الله بك رجلا واحدا خير لك من يكون لك حمر النعم إلهي ما قلت أرتيب النبي قولي عليه الصلاة والسلام إلهي إنو قعن تادقو هنون يهلننا تكادر عيسى إيسا تامد قولي إنو كاسر راعو أيا كاغ فيعن وكاغ خير بدن إن هذا شجل كيس عس عس بنبي قولي يعني عربتي واجه شوكتي ده دولار كهوه إنيه دايمون تلاقي غني وحها جل عساس جل عس إن تصاه شو نمك إن تجيله ده صاحة بصه وحكاها في عم بنبقوله يكاها خير بدن إن الدين تقطع
كو إسلاما هل نينو كو إسلاما كاغا خير بدن سداسي أوغيد بو نبغو عليه الصلاة والسلام حكو تلمامي إن الله حديث كإمام الترمذي ورينيو حسن كوكو تلمامي ما صحيح الشيخ الألباني إن الله وملائكته وأهل السماوات والأرض حتى النمل في جحرها وحتى الحوت لا يصلون على معلم الناس الخير نبغو حلية ألا يا ملائكتيس كو السمرة شرة يا واحد لك شوغة حتى أبو نبي قول يا هي قرآن تجد كشرتة أما كلهم بد كشرة كلا يتهينا إلهي بيوح وأبريان يعني. إلهي إن حرشت السيسين يا أنت كلنا وأبريسا قف كدتك خير كبرة قف كدتك وناك كبرة أي خير وضبري يعني وناك يا نحرس يا وكا كورا إلهي خلقك يسود بهديك ودعيا إلهي خلقك يسود بهديك ودعيا ما حد دعاء كوها ليس إن الدتك وناك بريسيد هذا واحد لأن حديث كان يقول بلابنا يقول المؤمن يألف يؤلف ولا خير في من لا يألف ولا يؤلف وأنفع الناس والنبي تلمام عليه الصلاة والسلام مؤمنك كادتك كسوه هرتان إلا تشعلي أسنا ومدى وناك الله تشعلينه يعني كان سنة تتك تشعلين يقول أنا تشعلين خير بيد الله سلال ربيني كاس خير ملاها بنبوه إذن كان هو حيدون كو خير بدن كينا هو أنفع بدن بنبوه عليه الصلاة والسلام أنفع عاسي وحين لنا أنفع الدون ونغنية وردق وناك أخلاق وناك عفس واحتر عاومه وهذا كسيسه قف كعنا ذاك هالنقل قف أفحون هالنقل ولكن نبقى حديث تبدأ تلمامي والله في عون عبد ما كان العبد في عون أخيه إلهي قف كمسلم كأوهي لي أو قرقارة انت أضادقنا ولالك أوهي لنسو انت قد كتشل عسان واحترسه كبو كده وينيسو كجاهل كأوح بريسي كتمرت الدران لعاوينيسي كاللنسان هنونينيسي انت تسيدها سمينيسو أدقنا رب السماوات باكبت هذا تولي هذا مسلم كبت هذا تولي أدنا رب السماوات أياكو هقاتشين أيا هذا بايها لحبة بحيان لأن قلق اللفسنان يا عيدة يا ما قبضا تتكبر با الدين كاردكتاي تتكو الله ماغو هنا خير كتيرو وحبا فايدة ما ماغستا يا أضايك يا قلف سنانت يا عيدة بضاني خير مالي مومك هو هين لين واحترقنا أما مد أدونها النغضة أما مد آخرها النغضة واردغا مسلم صلى الله على محمد وعلى آله وصحبه وسلم والحمد لله رب العالمين.